جام پور دی مشہور یوٹیوبر۔ کیا؟ ولا، ولا ہک دفعہ۔ جام پور دی مشہور یوٹیوبر۔ ہک دفعہ ولا، ہک دفعہ ولا۔ تساں میرے فین ہو؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ جب کہتے تھے تیرا نام ہم تسبیح میں پڑھتے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق، سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ساݙے نال جیڑھے دوست کھڑے ہن، ساݙے خاطر ٻہوں قابل احترام ہن، کہیں تعارف دے محتاج کائنی۔ جناب معین علی ماچھی صاحب، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ انہیں دا یوٹیوب چینل ہے وسیب لائف۔ وسیب لائف ضرور سپورٹ کرو، محبتاں کرو، محبتاں ونڈن، ایویں نا؟ محبتاں ونڈن دوستیں نال اور دوستیں کوں شیئر وی کریسو۔ بالکل، بالکل۔ غفار بھائی کوں وی ٻہوں زیادہ سپورٹ کریسو۔ بالکل۔ کیونکہ محنت کریندن اور تہاݙے واسطے ویڈیو اچھے اچھے بݨیندن۔ اور بالکل، بالکل۔ ٻہوں وݙی محنت کریندن، پتہ نہیں کتھاں کتھاں انہاں کوں ونڄݨا پوندے تہاݙے واسطے ویڈیو بݨاوݨ واسطے اور تہاکوں نویں نویں ماحول، نویں نویں کنٹینٹ تہاکوں ݙکھیندن۔ بالکل، بالکل۔ اے ݙیکھو، اے دیہات دا خوبصورت منظر۔ آئے ہائے ہائے ہائے۔ کیویں؟ بہترین ماحول ہے۔ ٻئی ڳالھ کائنی، دیہاتی ماحول انتہائی خوبصورت تے اڄ اساں کتھاں ڄلدے پئے سے؟ اڄ اساں ڄلدے پئے ہیں جامپور۔ جامپور؟ جامپور۔ اتھاں لوفر منڈا وی انتظار ساݙی ٻیٹھے۔ لوفر منڈا انتظار ٻیٹھے، فون مریندا کھڑے بار بار۔ اونکوں ڄل گھلیندوں۔ مطلب او چیندوں موٹر سائیکل تے۔ چیندوں موٹر سائیکل۔ ولا اوندے بعد جامپور دا خوبصورت ماحول ݙکھیندوں، انشاءاللہ ٻہوں پسند آسی۔ بالکل صحیح۔ شوٹنگ وی تھیسی، شوٹنگ وی ݙکھیسوں، ٹھیک ہے نا؟ بالکل۔ ساݙے نال رہسو۔ کریندا پیا میں اتھاں؟ ہاں۔ گݙا کوں لٹواوݨ آیا ودا واں جی میں۔ لٹواوݨ آیا ودا میں؟ جی ہاں۔ اچھا، کیا کم کریندے؟ ریڑھا، بھٹھے تے کم کریندے۔ بھٹھے تے؟ سلاں سلاں لݙیندو؟ ہاں، ہاں۔ اچھا، کتنے دا گݙا؟ گݙا مہانگا ہے۔ کتنے دا ہوسی کم از کم؟ گݙا لکھ روپے دا ہے۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ واقعی؟ ہاں، صحیح۔ اچھا، چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تیݙے کنے پیچھے۔ تیݙی زندگی دی خیر ہووی، میں ہتھ ہلا چھوڑ۔ بس۔ الحمدللہ، الحمدللہ دوستو، اساں پہنچ ڳئے سے۔ کتھاں پہنچ ڳئے سے؟ کتھاں پہنچ ڳئے سے؟ نہیں ݙساوݨا مارکا۔ اچھا، نہیں ݙساوݨا؟ ہاں جی، نہیں ݙساوݨا۔ گائز، السلام علیکم، کیسے ہیں آپ سب؟ امید کرتی ہوں آپ سب ٹھیک ہوں گے۔ الحمدللہ، آپ لوگ کی دعا سے غفار بھائی اور میں بھی بالکل ٹھیک ہے۔ گائز، جو ہمارے چینل پہ نیو ہے، ہمارے چینل کو جلدی سے سبسکرائب کر دیں۔ کون سا چینل بھائی ہمارا؟ سرائیکی رونق۔ ہاں، سرائیکی رونق، سوری، بھول گئی تھی۔ سرائیکی رونق چینل کو ضرور سبسکرائب کریں اور میرے چینل پہ بھی، کیسے بولتے ہیں بھائی؟ میرے چینل پہ بھی، ہاں، میرے چینل پہ بھی آ جائیں، دعا جامپری کے نام سے میرا چینل ہے۔ تشریف لائیں، تشریف لائیں۔ یہ دیکھیں، میں بھی کیا کرتے ہیں، ولاگ، ہاں، ولاگ بنا رہی ہوں گائز، میں بھی ولاگ بنا رہی ہوں۔ آج میں اٹک کیوں رہی ہوں بھائی؟ پتہ نہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا دیکھ رہے ہو؟ کون ہے آپ؟ ایان ولاگ۔ نہیں جانتے ہم آپ کو۔ بݨاوݨ والا۔ تہاݙی تعلیم کیا ہے؟ آ بھیا۔ ساݙی تعلیم ماشاءاللہ 8، 9 ہے پوری۔ کھڑ بھائی یار، چپ کر۔ میری تعلیم ہے، میں 8 پڑھی ہاں۔ 8؟ یہ ہمارے ساتھ ہیں۔ کیا؟ ولاگ بݨدا پیا؟ ولاگ بݨدا پیا؟ ہاں، ہاں۔ لوفر منڈا آفیشل۔ ہاں۔ تہاݙی تعلیم کیا ہے بھائی جان؟ میں پڑھدا پیا جان۔ شعر یاد ہے کہ نا؟ ہے نا۔ ہے نا؟ دوستو، اے میری فین ہے۔ ہاں، ہاں، فین ہاں۔ پکی ڳالھ ہے؟ اے، ادھر، ادھر، ادھر۔ ہݨ ݙسو، میری فین ہے؟ رزلٹ صحیح نہیں آ، تو خیر کائنی۔ اتھوں رزلٹ صحیح ہے۔ گائز، اساں چھوہریں تاں پتہ نا بیماری ہوندی ہے، تو رزلٹ صحیح آ۔ تساں میرے فین ہو؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ گائز، اساں فین ہی سے ہک ٻئے دے سب کنے وݙے فین ہوں، لیکن اساں ہک ٻئے دی لائیو وچ کر سڳدے۔ اے ساݙی مجبوری ہوندی ہے۔ میری ڳالھ سُݨ۔ بھائی آکھیا میرا ولاگ سٹارٹ کر، میں ولاگ سٹارٹ کیتا، میں کیا آکھیا، میں کہ کوئی اینجھی شاکنگ چیز کہنی دے جو اپݨی کل ولاگ بݨ۔ شاکنگ چیز۔ لوفر۔ ہاں۔ او شعر تے یاد کر یار۔ کرے نا۔ ہک شعر سݨاواں؟ شعر سݨاواں؟ جی ہاں۔ تساں سݨاؤ بھیا، ایتے آ ونڄو، ایتے۔ لو۔ اے اتھاں کھڑو۔ میں تہاݙے کنے اڄ ہک سانگ سݨدی آں۔ سݨاؤ۔ سݨاؤ تساں۔ اچھا دوستو، ساݙے نال ٻہوں مشہور یوٹیوبر، جام پور دی ٻہوں مشہور ہستی۔ کس کو بولا؟ آپ کو۔ سچ میں؟ جامپور دی مشہور یوٹیوبر۔ کیا، کیا؟ ولا، ولا ہک دفعہ۔ جامپور دی مشہور یوٹیوبر۔ ہک دفعہ ولا۔ ہک دفعہ ولا۔ ہک دفعہ ولا۔ دعا جامپوری۔ ولا کیا، پہلے کیا؟ ساݙے نال موجود ہک دفعہ سݨا چھوڑو، ہک دفعہ۔ ساݙا دل باغ باغ تھیا کھڑے۔ ہک دفعہ، ہک دفعہ، ہک دعا جامپوری۔ اچھا بھائی گائز، میکوں غفار بھائی آکھے نے کہ ہک سانگ سݨا، میں سانگ سݨاوݨ لڳی ہاں، تے کمنٹ ضرور ݙسو۔ دعا جامپوری دا سانگ تہاکوں کیویں لڳے؟ ارشاد۔ ارشاد۔ ہاں۔ وہ جب کہتے تھے تیرا نام ہم تسبیح میں پڑھتے ہیں۔ واہ۔ محبت کی نمازوں کو قضا کرنے سے ڈرتے ہیں، مگر اب یاد آتا ہے وہ باتیں تھیں محض باتیں۔ واہ۔ کہیں باتوں ہی باتوں میں بچھڑنا بھی ضروری تھا۔ واہ۔ محبت بھی ضروری تھی، بچھڑنا بھی۔ کیا بات۔ بس گائز۔ اے دوستو، سݨ گھدے وے دعا جامپوری کنے۔ خوبصورت جئی انہیں دی آواز ہے۔ اے جامپور دی ٻہوں مشہور یوٹیوبر ہے۔ اتنی پیاری آواز ہے۔ اللہ پاک کرم کرے، میں ایندے اتے ٹپا مرے، میں ایندے اتے۔ مارو، مارو، جلو۔ تو الحمدللہ، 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 اساں جامپور سٹیڈیم پہنچ ڳئے سے۔ اے سٹیڈیم کرکٹ کھیݙدن۔ کرکٹ سٹیڈیم جامپور۔ اے ݙیہدے پئے وے، اے پلیئر ٻیٹھن۔ اے کیا ہے سئیں؟ ہیں؟ اے کیا کریندے کھڑو تساں؟ اے میں ولاگ بݨیندا کھڑا ہاں۔ ولاگ؟ ہاں۔ کوئی کنے اجازت گھدے وے؟ ارے توں آپ ہی تے بݨیندا ودیں ولاگ۔ نہ، توں اتھاں سٹیڈیم جو ولاگ بݨیندا ودیں، ݙیکھ، او پرائے ٻال کھیݙدے کھڑن، تیکوں ذرا ہک شرم کائنی؟ شرم آوے تے ہنے کوں آوے، ٻلی پرایا مرد آیا ودے، اساں ہٹ ونڄوں۔ اے عورتاں ہٹ ونڄن۔ او جو آہدا پئے، پہلے توں ڳالھ جیڑھی کیتی، یعنی ٻلی او ودن تھا۔ او شودے ݙیکھ ہݨ کھیݙدے کھڑن۔ ہاں۔ ٻہوں تکڑے تکڑے اچھے اچھے پلیئر ہن، ٹھیک ہے۔ ہاں۔ توں جو ولا خچ ماری ودیں انہیں دے وچ، ایویں تیکوں چھکدا تے نہیں؟ میں انہیں دا پینٹ کھس ڳیا یا بال کھس ڳیا؟ توں اے زمین جو ملی کھڑیں۔ کتھاں وے ݙیکھ، ہک ݙو قدم سارے ملی کھڑا میں۔ بھائی جان۔ جی بھیا۔ اے لوفر منڈے دے بارے تساں کیا آکھسو؟ لوفر منڈے دے بارے میں ایہو کجھ آکھساں، لوفرائی چھوڑ ݙیوے۔ ہاں۔ پڑھائی کرے، دھیان ݙیوے پڑھائی تے۔ اڄ سکول کائنی ڳیا؟ اڄ سکول کائنی ڳیا؟ اے سکول کائنی ویندا۔ اے جو ڳالھا تھیا ودے۔ نہ، نہ، میں ڳالھا ذرا مہربانی کر۔ توں تعلیم حاصل کر، تعلیم پہلے، بعد وچ ویڈیو۔ ہاں۔ اگر تعلیم حاصل کرسیں تاں ویڈیو وائرل تھیسی۔ بالکل، بالکل۔ بھائی جان، بھائی جان، صحیح سے ݙسائے۔ اڄ سکول ڳیا ہوئے؟ ہک منٹ، میں خود کولوں سوچ گھناں، خود نال میں مخاطب کائنی حالی۔ اچھا دوستو، اے ساݙے پیارے دوست ہن۔ کیا نام ہے تیرا؟ ملک مٹھا المعروف لوفر مٹھا۔ ملک مٹھا عرف لوفر۔ عرف لوفر، لوفر، اور لوفر۔ عرف لوفر منڈا آفیشل۔ اچھا، میں حقیقت تہاکوں پتہ ہے، ڳالھ کر ݙیندا رہنا۔ اے جیڑھا ساݙا دوست ہے نا، اڄ سکول کائنی ڳیا۔ اڄ سکول کائنی ڳیا۔ اے سی ٻہہ ڳئے۔ اے ٻہہ ڳئے۔ اے لوفر منڈا خود کھڑے ہو، روندا کھڑے ہو۔ اے بھائی۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی تے ہݨ گھندے ہیں اجازتاں۔ لوفر منڈا، آپ کیا کہنا چاہیں گے؟ میرے ہتھ تھک ڳئے، تو کیا کھڑ نہ کر۔ ہاں، کیمرہ مین کر، کر۔ تیری زندگی دی خیر ہووے۔ میرے آڈینس کوں کیا آکھسیں؟ حالے منہ وچوں کجھ کائنی آیا۔ میرے آڈینس کوں، او کنے ڳیا؟ میرے آڈینس کوں کیا آکھسو؟ ادھر رزلٹ صحیح کائنی۔ اے صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ ادھر والا۔ اے اپݨی آڈینس دے چاہیے۔ میری آڈینس کوں، اور دیکھو، میری آڈینس۔ کیا، کیا، کیا؟ میری آڈینس کوں کیا آکھسو؟ ایہو کجھ آکھݨ چاہساں کہ میرے پیارے بھائی کوں سپورٹ کرو، فل سپورٹ کرو۔ انہاں the channel ہے سرائیکی رونق، تے ہیکوں تساں ایویں رونق لا ݙیو، ایویں رونق لا ݙیو، جیندی حد کائنی۔ تے اڄ گھنسوں اجازتاں۔ ہاں، ہݨ گھنسوں اجازتاں، ہݨ گھنسوں اجازتاں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ تے ساݙے نال رہسو۔ ایان خان، ایان خان، تیری زندگی دی خیر ہووے۔ انشاءاللہ۔ لوفر منڈا، اللہ حافظ۔ سٹارٹ ولاگ۔ اللہ حافظ دوستو۔ اللہ حافظ۔ شروع کرو۔ بائے۔